سلام طعنا هابلنا كورات خطاتلتي تجراي ميديا نيتورك نلوم زبلنا يوم أوانا وتحستات حزنا لكم لنا زعباتاتهم كنا لاليه عاب تجراي مدرخات هزي بخبابي كايدالو مسم من لاس بيت مخريته تحاحيزو اب بوردون زبون كم أون استفلاليو كفلات محبرسه أبز قبرو ومزتتات تدقفوا منا قلصو ايام عبتي مدرخات استلعلو حسابات نقليهم بزرزر حزنا يوم لنا عاب تجراي زلو هلو كونتات هيوت هزبي تجراي زنس أوارق مسلي عاب تجراي زلو باستفلاليو ميدياتاتن زوها زلو شفانن ميزانو زرق ملأخت ايو تابحيلو بفلاي دما نزوزيت بريزيدنت كيزاو ممحدار تجراي جنرال تادوس ورده بوانانت تحتى تزقبريو كنا أربالكم هنا عاب تجراي كوينات نايم هلا وعدل يولون تابهيلو قصلتي فتناتاتن عاوتاتن تجراي بزبل استدالو صحف كم زملكتو بمسرته ساناتي زملسلو بيت مخرن منغستن سلطان جنرال تادسن نسو زشومامن زمن سلطان موقع له كاب 25 ندحر حدش بريزيدنت بقدي وي بقديتا كافتم جنرال كم زقبل يو تقميط زلو كم امناتهم فلفلات تجراي مسم ملاسة نبار منغستي بتعسان وغسان حدوش قمر زي تلمدة بوليتيكا بمتأتتاو بحق تعرقلو تقنصللو بديفاكتو هاجر تخونلو ورقا وعد الحزقي يبلو بخالقت دما تقارو مواطانا بهراو زات ايو بمبال تجراي اب ازيو وساناين تأفافن مدرخ تركب كافزي زلاتو حرقوصقوصن بوليتيكاوي قلولاون كتوصن تخوينا اتنكو مواطا منقدي بزتن بلزبن ناو حبراو مرد أممصأ طرحيو زبل مرقص إزلوهم ون مسارتاوي زبل ومخنياتات تقميط أملو كورات خطاتلتي تجراي ميديا نيتورك نلوم كابز حزنا يوم رئيسة قدايات كنن لاليكم صنحنا أنا بزرزروم كنسكركم سناي مكتتال عاب تجراي مدرخات هزوي ببي خبابي كايدالو مسم ملاس بيت مخريه تتححيزو عب بوردون زبون كم اون استفالاليو كفالات محبرسب عبز قورو ومزتتات دقافو منا قلصو ايام عبلا مطا زوا مبراق كتما مقلن كالوتن مغصلتا اتي كايد زقني مدرخات تخايدلو بمخانون عب كتما مقله مغصلتا يكايد زلو هزواو مدرخات زعوا مملاس نبار بيت مخري تجراي اوانا وكنتات تجراين محبرسب نقد ختما مقلن زت بمكياد بفيدرال منغستي نتجراي استفرد مكران زي زاري صقماتن موداتا زهلوم ناي عرسنا نبار بيت مخري بملاس سروع حزباوي منغستنا بمتكلمبر كفيدرال زقدد دنبر تسويت زقبر فتحان نمتغبار وعلي سلامن ايهلون يلو نقادو ختما شيران داس لاسون بتمساسالي ماخلاي كوميتي ودي حوحات ابز حلفو سنه مملاس تونزف بيت مخري منغست تجراي ملكيتو مدرخ ميت يكايدو خمزلو ركب حزب منغستن كتما شيران داس لاسي حبيرلو بوغن تجراي وعلى بريتوريان متغبار مولو دليت تغبارن ولا كوانت نبره منغست ኢትዮጵያ ግን እዝን መፈጻመን መተግባረን ደሌት ስለዘይነበሮ ገና خبغحاتو ግዛታው መሬት ትግራይ ናብ ትግራይ ከይምለስን ዝተመዛበለ ህዝብና ናመረበቱ ከይአቶ ሓኒቆ በመሓዝ ቁጣ ትግራይ ንምድኻም ሽርሕታት አሊሙ እዩ ነጋዳይ ኣብዘይ ሰርሓሉ ወለድ ክኸፍል ማሕበረሰብ ንግዲ ኣብ ቁልውላው ከኣቲ ኣብ ምግባር ትግራይ ዝሕምሱ ዕጥቋት መምዋል መውፈር ናብ ትግራይ ነዳዲ መሰረታዊ ሸቀጣት ከይአቲ በጀት ትግራይ ነዳዲ ግልጋሎት ባንኪ بقندو دما وعلى بريتوريا مسؤول كسبات امبر مسحو وحات ايفرونكم بمبال بعلي كمتحاس بتوسخي اب استفلاليه كبابتات دبداب درون بمكياد نتو عليه سلام دقاقيمون افريسون تحيسونيو ايلوم تساتفتن امرار حانت مدراخ حزبي تجراي بخمزي ملكع كسا مع الزبل وتساتفتي محورسب نقدي مقاله دما منغست فيدرال بوشتن بدقن تجراي نمبتانن نمدنانن مسارتاون محاوراون تكالاتنان بمفراس حالوات نمطفا زالومن زتغبرون زلو تغبر سقيل كامطمات حالواتن مننتن بهراوي روحان تግራይ مطفا بمخانو አንፈት መንገዲ መዋጽኦን ማሐዘገዳስ ኢሎም ምእንተዚ ነባር ቤት መኽሪ ናው ንወርቦቱ መምላስ ኣብ ዘድልየሉ ሰዓት መጽዩ ስለዘሎ ምእንተ ሃልዋትን ድሕንነትን ምእንተ ብሄራዊ ረውሓን ምትካል ስርዓት ህዝባዊ መንግስትን ዝኾኑ ውሳነ ሕወሓት ንቕበሎን እንደግፎን ውሳነ ኢሎም مناسي شوعاتي انك في ختماتات مغلوون استات كلتانات وشومنت مليون هزبي زمارت او بيت مخر منغستي تجراي نفس روحو كملس ام مدرخ زوا منغستنا نعوت النت مختنا از تساتفلون وسينو مناسي بسنات سراحن زتمالئ سلامن يسدت مهلاو بمغلاص عدل سراح كفترلون قبو تخرت كوهاون تطقامنت مناسي كرغاغصن حاتيتو
ዝተቆራረሰት ፍርቂ ትግራይ ሒዝካ መረፃ ምክያድ ኣይከኣልን ዝበሉ እቶም መናእሰይ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ እውን ግዝኣታዊ ሓድነት ትግራይ ከረጋግፅ ተመዛበልቲ ወገናትና መረበቶም ክምልስ ኣይከኣልን ኢሎም ምእንተ ሰላም ተወንዚፉ ፀንሐ ብህዝቢ ዝተመረፀ ቤት ምኽሪ ብቕልጡፍ ናብ ስሩዕ ብምምላስ ለኣላዊ ወሰናትን ተመዛበልትና ንክምልስ ህዝብና ክንድብስ ክንሐዊ ዳግመ ህንፀት ትግራይ ክነረጋግፅ መሰል ዓርሰ ውሳነና ክነውሕስ ይግባእ ኢሎም አማኻሪ ፖለቲካዊ ጉዳያት ከተማ መቀለ አይተፈሳ ሃይላይ በወገኖም መንግስቲ ፌደራል ስምምዕ ፕሪቶሪያ አይትግብሮን ጥራሕ ዘይኮነስ ነቲ ስምምዕ ሙሉእ በሙሉእ ብዝጻረር መልክዑ ህዝቢ ትግራይ ባዕሉ ክዳመን ብቀጻሊ ክህወኽን ንምግባር ሸፋቱ ብምውዳብን ብምዕጠቅን ቅድሚ ተሰሊፉ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ተኽሲ ብምኽፋት ኣብ ልዕሊ ህዝብና ደብዳብ ድሮን ፈጺሙ እዩ ኢሎም ድሕሪ ስምምዕ ፕሪቶሪያ ብውስን መልክዑ ተጀሚሮም ዝነበሩ ኣገልግሎታት ተቋሪጾምን نقيفومن نمهايا سرحتنيا منجست حويسو بجت ندادي بمخلكال داقم عزوان كبان بمقواج نهالواتن دحننتن هزب تقراي زخف حدقا خنصلالو مقبارو قليصوم تساتفتي منعسي مأخلاي كوميتي حوحات أستات إخلتنت ويشومنت مليون هزب زمرزو بيت مخر منجستي تقراي ناب سروحو كملس زم حلال فوسانة قبولو سانة بمقبار بمولو دمس أزريقوم تبهيلو الله نمملاس بيت مخر منجستي تقراي ملكيتوز تم حلال فوسانة بعمقاتن بسفحاتن دحر مزتاي بملو دمصي أصدقهم استبهالو دما أبلات بيت مخري حمشت أبياتات كتم عرو أيام مأخلاي كوميتي ودو حوحات زتوانزفا بيت مخر منجستي تقراي ناب سروحو نكملس زحلفو السانة هزب تقراي مسل عرسو السانة زما أخل سلازخونا أبيات مخرنان مسرت مسر رأسو السانة ناب مخانو نتقوارو نوتو قبوهم كمز فصمو أبلات بيت مخرتان حمشتي انت أبياتات كتم عدو الرقاقيصام كبل حبريتا ركب كتم عدو حبيرو والسانة مأخلاي كوميتي حوحات سعيوو أبزي سومن استخايدو استفلاليو مدرخات كتم علامات أون تمساسالي والسانة تحليفو إيو على تعربي عسران سلستن ميازا خلت تشحن عسرت شمنتن عامة مرات قوائي بيت مخرقة تمعلمت أكم زكايدون أفليتو دحري أب كتما خصوم استخايدة زاتا نبار بيت مخرن منقسن تقراي مملاس والسانة ما أخلايكم يتحوو حسعيبو سرحتنيا منقسن كالوت أكالاتن كتمعلمت أكم ززتيون كنتي وختمعلمت آيتا مقوش فراو قليس أميو أيتا مقوس كاو كوماند بوستوت يوم زحلفو حيدت أوارح بجزيو ممحدارهم دحري محبارهم بزلاقين ربحا هزوي كبهال نبار بيت مخري منقسن تقراي مملاس وسانة مأخلاي كوميتي حوحات كم زدقفو فليتو اتي نبار بيت مخري بودعو مخريات تونزيفون بار اي فرسن حزي نبار بيت مخرن منقسن تقراي نور سلطانو كملاس كم زقبا اوسينو عب كبيد عاصو زركب هزوي تقراي سلامون صوتون كحلو تحتاتنتن قلصنتن كرغاغص بتوكلتو بيلو حساباتون دليتاتون كنصبارقن كوسنن سرعات الونوت ملكع كتحزن سناي ممحدار قلقالوت فتحن كرغاغصن باستات كل 1.8 مليون هزبي استمرص بيت مخري ናብ ዝነበሮ ከመለስ ይግባእ ኢሎም እዚ ከምዚ እንሃለወ ድማ በወገን ገለ ኣዘዝቲ ሰራዊት ድሌት ህዝቢ ንምፍጻም ብልዑል ወነን ሰርሐለና ኢሎም ኣለው መሰልን ክብርን ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ብዝለዓነ ወነን ራእይን እናተሰርሐሉ ከም ዝርከብ ገለ መራርሓ ሰራዊት ትግራይ ገሊጾም እዚ ዝገለጹ ብዝተፈላለዩ ወታደራውን ሳይነሳውን ዝተሓገዘ ስልጠና ክወስዱ ዝጸንሑ ኣባላት ኣርሚ 15 ክፍላተ ሰራዊት ንስር ስነ ስርዓት ምርቃ ኣብ ዝተኻየደሉ እዋን እዩ ኣብ ስልጠና ተረኺቦም መልእኽቲ ዘሕልፉ ኣዛዚ ኣርሚ 15 ተገዳላይ ሃይለ ስላሴ ኣሰፋ ወዲ ፈጠነ ከም ዝበሎ ሰራዊት ትግራይ ካብቶም ቀንዲ ዓቕምታት ህዝቢ ትግራይ ከም ዝኾነ ብምሕባር መሰልን ክብርን ህዝቢ ንምሕላው ተባሂሉ ሰልጠነን ብቑዕ ዓቕሚ ዝወነነን ሰራዊት ንክህሉ እናተሰርሐሉ ከም ዝርከብ ኣፍሊጡ ኣዛዚ ክፍለ ሰራዊት ንስር ተገዳላይ ገብረ ማንታ ገብረ መድህን ብወገኑ እቲ ሰራዊት ዝተፈላልዩ ስልጣናታት ብምሃብ ብቑዕ ዓቕሚ ክውንን ከም ዝኽኣለ ብምሕባር ሕዝውን ተመዛበልቲ ንክምለሱን ግዝኣታዊ ሓድነት ትግራይ ንኽኽበረን ምስ ህዝቦም ብምዃን ቃልሶም ክጠናኸሩ ኢሉ ገለ ኣባላት ሰራዊት ትግራይን ዕዱማት ኣጋይሽን ብወገኖም ኩሎም ረብሓታት ትግራይ ከማልኡ ዝኽእሉ ኣፈላላያትና ንጎኒ ብምግዳፍ ተወዲብና ክንቃለስ እንትን ንኽእል እዩ ኢሎም በዘቢልና ኣብ ትግራይ ዘለህሉ ኩነታት ህይወት ህዝቢ ትግራይ ዘንጸባርቕ ትዕዝብቲ ብሓደ ነጣፊ ማሕበራዊ ሚድያ ሰፊሩሎ እቲ ትሕዝቶ ኣብ ትግራይ ዘሎ ምስልን ብዝተፈላለዩ ሚድያታት ዝወሃቦ ዘሎ ሽፋንን ሚዛኑ ዘርኢ መልእኽቲ እዩ ብፍላይ ድማ ነዚ ውፅኢት ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ብዋናነት ተሓታቲ ዝገብር እዩ ክነቕርበልኩም
عم مقالة تزواوير نيرة يبلت نتافي تجنزي يوم زبلهم تعزبت تات جما مقالة بخلت تشحن 14 عام مرات ورحي ميازيا لك 5 نيرة وقت طويلو تخسي اي تسمعن جن اتزحسم زبها لنا كينات كذا نحلف نيرنا شعو جن سم نيرو او عصوان كباني نازلنا إلنا تسقم تقبلنا ينيرنا نداري تساينو او قدناتات مقالة تشكركرتي اين بران هزوي بأقري قوعز نيرو كبيت 100 حمام ጭንቀት ነይሩ ጎደናታት መቀለ ቆልዑ ሓዚለን ዝልምና ዴታት መሊአን ኣነይረን በአንጻሩ ድማ ውሕዳት መራሕትን ምስቶም መራሕቲ ተጸጊዖም ኮንትሮባንድ ዝሰርሑ ውሕዳት ነጋዶን ከዓ ነቲ ዝበለጸ ናይ ስራሕ ወቅቶም ነይሩ ሎሚ መቀለ ብ2014 ዓመተ ምህረት ወርሒ ሚያዝያ ዝነበረቶ መሲላንያ ድንገት ኣብ መንገዲ ረኺብካዮ ዘውግዓካ ሰብ ወግዑ ጭንቂ ተስፋ ምቁራጽ ገንዘብ ምስኣን ስራሕ ምስኣን እዩ ሰላም ክኸውን ኢለ ስራሕ ጀሚረ ገዛ ተኻርየ ስራሕ ኣዊኒ ከሲራ ኣቑሑተይ ጠቕሊላ ዓሽገዮ ክሰርሕ ኢለ ተለቂሐ ኣቑሑ ገዝኤ ክራይ ገዛ መኽፈልሲ ኢና ናይ ደቀይ ናይ ትምህርቲ መኽፈልሲ ኢና ንብረተይ ጽዒነ ካብ ትግራይ ክወጽእ ይሓስበለኹ ወዘተ ዝብል ተመሳሳሊ ናይ ጭንቀት ወግዒ ካትሰምዕ እዚ ሕዚ በጽሕናዮ ዘለና ዕጽዋ ኣብዚ ወርሒ ዝተፈጠረ ኣይኮነን ሓደ ዓመት ገይሩ ነዚ ዕጽዋ ከም ሓድርን እቲ ዕጽዋ ብደንቢ ዕጽዋ ክመስልን ዝተሸየመ ታደሰ ወረደ ዝተባሃለ ሰብ ናይ ሓደ ዓመት ጸብጻብ ኢሉ ዘቕርቦ ናይ ሓሶትን ናይ ጸብጻብ ደጊምካ ክትሰምዖ ከለኻ ዕበድ እዩ ዝመጸካ ትግራይ ሓደ ዓመት ሙሉእ ስሙ ብዘይ ተጸውዐ ዕጽዋ ክትምራሕ ከላ ናይቲ ዕጽዋ ፕሬዚደንት ዝኾነ ታደሰ ወረደን ናቱ ብጾቱን እቲ ዝበለጸ ናይ ስራሕ ወቅቶም ኮይኑ ሓሊፉ ታደሰ ወረደ ፕሬዚደንት ክኸውን ዝተቃለሱ ኩሎም እዛ ዕጽዋ ኣትሪፎምላ እዮም እዛ ዕጽዋ እዚኣ ንኹሉ ትግራዋይ ስለ ዘይነኽአቶ ግን እዛ ዕጽዋ ክትቅጽል ዝደልዩ ደላሎ ኣለዉ ፌር ኣይኮነን ወይ ዛ ንግድን ትርፍን ንኹሉ ትግራዋይ ትብጽሓዮ ወይ ዛ ዕጽዋ ድማ ንኹሉ ትግራዋይ ብማዕረ ትብጽሓዮ ንኣብነት እዛ ሓዚ ንሕልፋ ዘለና ጸገም ሙሉ ነጋ መርሓ ደብረጽዮን ነጋ መርሓ ታደሰ ነጋ መርሓ ኣብ ጥሜትና እንታይ ለውጢ ይህልዋ ይብል ኣብ ትግራይ ኩናት ናይ ምህላው ዕድል የብሉን ተባሂሉ ቀጸልቲ ፈተናታትን ዓወታትን ትግራይ ብዝብል ዝተዳለወ ጽሑፍ ከም ዘመልክቶ ብመሰረቱ ውሳነ እቲ ዝምለስ ዘሎ ቤት ምኽርን መንግስትን ስልጣን ጀነራል ታደሰን ንሱ شومام بزمن سلطانهم أبقيعلو كاب 25 ندحار حدش بريزيدنت بجدي ويبودي كابتوم جنرال كم زقبالي تقميت زلو نبار منغستي تملي سولو مالت كويناتي العالي مالت يكونن نبار منغستي تملي سولو مالت مس إثيوبيا نبتاتخ مالت يكونن نبار منغستي مملاس حدا زرقاقصو حقي انتهالوه وعل بريتريا بعلي مفراسو زبسريو كبلو اتهم منشطات يملاختو قد حقي ندحريت 6 عمت تمليسكا زنبرا منغستي مملاس بزخونا معقن يقبل ايكونن زبلو حبريتاتات بوليتيكا تግራይ ንድሕሪት የንሸራትት ከም ዘሎ መረጋገጽ ይድማ ይብሉ ሰጓማይ ፖለቲካዊ ውዳበን ፖለቲከኛን እንተ ዝህልወና ኣብዚ ሕዚ እዋን ንድሕሪት ከይተመለስና መንግስቲ ወይ መሰጋገረ መንግስቲ ንምስርተሉ ብዙሕ አማራጽታት ነይሩና ንቅድሚት ብናህሪ ንጎየሉ አጋጣምታት ነይሩና እሺ ይኹን ነባር መንግስቲ ተመሊስሎ እዚ ውሳነ ፈለግ ብሕማቅ ፋልውን አይን ምልከቶን ነቲ አጋጣሚ ብምጥቃም ሓደሽቲ ለውጥታት ሒዙ ክመጽእ ዝኽእል ቅርጽ እንተሃልይዎ ወቀሳና ንስሕቦ ሕዚ ኣብ ትግራይ ከምዕብል ዝኽእል ፖለቲካዊ ክልላዊ ቤት ምኽሪ ተኣኪቡ ሓድሽ ፕሬዚደንት ክመርጽ እዩ ዝተጓደሉ ኣመራርሓ ክትክእ እዩ ድሕሪ መረጻ ፕሬዚደንት ትግራይ ሕቶታት ንምምላስ ዝኽእላ ናይ መጨረሻ ትብሎ ምስ ኢትዮጵያ ሰላማዊ ልዝብ ክትፍትን እያ ዝብል ግምቶም ይቐምጡ ጎና ጎነቲ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ኣብ ዝቕጽለ ወርሒ ዝሳለጥ መረጻ ክትሳተፍ ነቲ ኣብ ነባር መንግስቲ ዝለዓል ድምጺ ዝነበረ ሕወሓትን ካልኦትን ሓዊሱ ክሳተፉ ብዕሊ ክትሓትት እያ ملاش منغستي فيدرال أونتاون تخوينن بزخونة تأمر نوانا حطوطات تغراي انت مليسو اتي مفرحي زبهال قونسان كويناتن كفشيليو اتخال ملاش منغستي فيدرال ألوتان تخوينو قنا تغراي حطو مغنس الوالا وكلنا اي هلوا نسن سرعتو كتحتتيا اتو صيت ألوتان تخوينو دما عرساكا إثيوبيا حارات تقبرو اللي فاكتو ستيت علاوي كتقبريا تبهايلو تسويتي قبار መንግስቲ ፌደራል ክሳዕ መረጻ ዝዛዘም ኩናት ኣይደለን ሕወሓት ድማ ኣብቲ መረጻ እንተ ዘይተሳቲፉ በአንጻሩ ናብቲ ጎንፂ ምስ ተደራዊ ሕቶታት ክዕይን እዩ እቲ ዋና በዚህም በቲ ምድላው ኩናት እኳ እንተሃለወ እቲ ዝፍራሕ ዘሎ ክፉእ ካሊእ ዙር ኩናት ብሰንኪ ኣስገዳዲ ኣሰላልፋ ፖለቲካ ምብራቕ ኣፍሪቃን ድሌት ኣሜሪካን ኣብቲ ዘዋ ትኽተሎ ዘላ ናይ ሰላምን ኣማራፂ ግዝኣትን ኢትዮጵያ ክፈርስ ዘይምድላይ
ንትግራይ ካሊእ ዘተሓሳስብ ኣጀንዳ መንግስቲ ፌደራል ድማ ብዙሕ ኩናት ባህግታቱ ከሳኺ ዕድል ዝፈጥር ዘይጥምዘዝ ኣጋጣሚ ኣብ ቅድሚና ኣሎ ይብሉ ብምዃኑ እውን ዝቕፅል ጎንፅን ህውከትን እምበር ኩናት የለን ዝብል ዝለዓለ ቦታ ከም ዝወሃቦ የቐምጡ ከም እምነት እቶም ፍልፍላት ትግራይ ምስ ምምላስ እቲ ነባር መንግስቲ ብጣዕሳን ወቐሳን ሓዱሽ ቀመር ዘይተለመደ ፖለቲካ ብሓቂ ትዕረቐሉ ትግንፀለሉ ብዲፋክቶ ሃገር ትኾነሉ ወርቃዊ ዕድል ሕዚ እዩ እዚ ንምግባር ምድላውን ቁርውነትን እንተዘይብላ ብግልፂ ኢደይ ሂበ እየ ኢላ ናብ ምድማር ፍልስፍና ተጸንቢራ ክትብልጽግ ኣለዋ ብልጽግና ዝመርሖ መንግስቲ ክትምስርት ኣለዋ ይብሉ መዋጽኦና ብሄራዊ ዘተ እዩ ዝብል ካልእ ወሃቢ ርእይቶ ድማ ትግራይ ዓድና ኣብ ኣዝዩ ወሳናይን ተኣፋፍን መድረኽ ትርከብ ይብል ካብዚ ዘላቶ ሓርጎፅ ወፅን ፖለቲካዊ ቅልውላውን ክትወፅእ እንተኾይና እቲ እንኮ መዋፅእ መንገዲ ብዘተን ብልዝብን ናብ ሓበራዊ ምርድዳእ ምምጻእ ጥራሕ እዩ ናይ ውልቀ ሰባትን ውድባትን ረብሓን ጎድን ገዲፍና ኩላትና ንረብሓ ትግራይ ክንወፈየሉ ዘለና ግዜ ሕዚ እዩ ዝተፈላለዩ ፖለቲካዊ ኣረኣእያ ይሃልወና እቲ ቀዳምነት ግን ንሃለዋትን ትግራይን ድሕንነት ህዝብናን ክኸውን ይግባእ ይብል ንኹሉ ዝሓቆፍ ብሄራዊ ዘተ ወሳኒ ዝኾነሉ ጉዳይ ዝበሎ ድማ እቲ ጸሓፊ ኣብ መንጎ ገዛኢ ውድብን ተቃወምቲ ሓይልታትን ዘሎ ምስሓብን ዘይምትእምማምን ንትግራይ ናብ ዝገደደ ፖለቲካዊ ቅልውላው ከየእትዋ ኩሉ ዝሓቆፈ ዘተ ንኩሎም ወገናት ኣብ ሓደ ጠረጴዛ ኣኪቡ ብሰላማዊ መንገዲ ንኽዘራረቡ ባይታ ይፈጥር ትግራይ ኣብዚ ሕዚ ሰዓት ከም ምምላስ ዝተጎበጡ መሬታት ጸጥታን ድሕንነትን ህዝቢ ምርግጋጽ ከምኡውን ምሕጋዝ ተመዛበልቲ ዝበሉ ዓበይቲ ብሄራዊ ሕቶታት ኣለውዋ እዚኦም ጉዳያት ናይ ሓደ ውድብ ጥራሕ ዘይኮኑስ ናይ ኩሉ ትግራዋይ ስለ ዝኾኑ ብሓባር ተመኺርካ ሓደ ድምፂ ንምሓዝ ይኽእል ፖለቲካዊ ስልጣን ንውልቀ ሰባት ወይ ንጉጅለታት ዘገልግል ጥራሕ ዝከይኮነስ ንህዝባዊ ጥቕሚ ዝውዕለሉ ስርዓት ንምዝጋሕ ዝተወሰነ እዩ እዚ ድማ ኣብ ክንዲ መፍሕፋሕ ናብ ምድግጋፍን ምትሕግጋዝን የሰጋገር ዝኾነ ይኹን ዝውሰድ ፖለቲካዊ ስጉምቲ ወይ ዝመጽእ ማህደራ ካብ ህዝብን ካብ ኩሎም ፖለቲካዊ ሓይልታትን ተቐባልነት ንክህልዎ እቲ መስርሕ ካብ መጀመርትኡ ኩሉ ዝተሳተፈሉ ክኸውን ኣለዎ እዚ ድማ ንሰላማዊ ምስግጋር ስልጣን ዓብይ ባይታ ይጣጥሕ ፖለቲካ ብፖለቲከኛታት ጥራሕ ክውሰን የብሉን ብሄራዊ ዘተ ምስ ዝህሉ ምሁራት ትግራይ መራሕቲ ሃይማኖት ሲቪል ማሕበራትን መንእሰያትን ዓቕሞምን ፍልጠቶምን ዘበርከትሉ ዕድል ይረኽቡ ብሓፈሻ ንኩሉ ዝሓቆፍ ብሄራዊ ዘተ ማለት ትግራይ ናይ ኩላትና እያ መጻኢ ዕድላ ድማ ብሓባር ክንውስኖ ኣለና ማለት እዩ እዚ እንተዘይጌርና ግን እቲ ዝድለ ሰላምን ዕብየትን ንምርግጋዕን ንክመጽእ ኣይኽእልን ዝብሉ መርትዖታት እዩ ዘቐምጥ ትግራይ ናይ ኩላትና እያ መጻኢ ዕድላ ድማ ብሓባር ክንውስኖ ኣለና ትግራይ ናይ ሓደ ውድብ ወይ ናይ ሓደ ጉጅለ ጥራሕ ኣይኮነትን ናይ ኩላትና እያ ኩሉ ንዓዲ እተዋ ዓዲ እናጠፈት ተዓዛቢ ምዃን ዓደቦ ኸስእንና ይብል እቲ ወሃቢ ርእይቶ ክቡራት ተኸታተልቲ ትግራይ ሚድያ ኔትወርክ ንሎም ዝሓዝናዮም ዛዕባታት በዚ ክንዛዝም ሰላም